به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد أمركم الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الواجب التعظيم في شأن حبيبه ونبيه الكريم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد قال سبحانه وتعالى في تنزيله الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا وكنتم على شفا حفرة من النار فأنقذكم منها، كذلك يبين الله لكم آياته لعلكم تهتدون. گر تو می‌خواهی مسلمان زیستن، گر تو می‌خواهی مسلمان زیستن، نیست ممکن جز به قرآن زیستن۔ بزرگان محترم، مروچیگیں مجلس ءَ من شمئے خدمت ءَ سورہ آل عمران ءِ 11می رکوع ءِ دو آیت پیش کتا۔ ای آیتانی تہا پروردگار ذوالجلال مسلمانانا وتی نعمتانا یاد دیائینگئے کہ منی شمے سرا بے شمار انعامات اور احسانات ہستاں کہ اگر شما وتی گوستگیں زندگانی آرا بچارے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم آیگا چہ پیسر، قرآن نازل بیگا چہ پیسر، اگر شما وتی زندگانی آرا بچارتاں تو شمارا معلوم بیتیں کہ کجا شمے آ زندگی اور کجا شمے مرچیگیں زندگی۔ ای جاگہا اللہ رب العزت صرف یک نعمتی ذکر کتا کہ شمے گوستگیں زندگی چی ات اور من شمارا چے نصیب کو۔ فرمائنیتیں، واذکروا نعمت اللہ علیکم۔ فرمائنی شما یاد بکنے اللہ نعمت و احسان آرا کہ شمے سرا انعام فرمائینتگی۔ چی؟ اذ کنتم اعداء، کہ شما اسلام آیگا، اسلام قبول کنگا چہ پیسر، قرآن آیگا چہ پیسر، محمد مصطفی صلی اللہ علیہ وسلم مبعوث بیگا چہ پیسر شمے حالت چیا؟ شمے حالت چی ات؟ اذ کنتم اعداء، شما یک دگری دشمن ات۔ زمینانی سرا شمے جنگ، پیسیانی سرا شمے جنگ، حسب و نسب سرا شمے جنگ، جنینانی سرا شمے جنگ، جوایانی سرا شمے جنگ۔ شما یک ساعتے ہم بے جنگ نہ بیتگے، شمے عداوت اور دشمنی ہمینچو سخت بیتا کہ پشت در پشت شمے دشمنی ختم نہ بیتا۔ لیکن اللہ فرمائنی، اے منی احسان اور منی مہربانی کہ من شمے دلاں چی شمے عداوت، بغض، کینگ اور دشمنی من شمے دلاں چی کشت اور شمارا برات بنائیت۔ فرمائنیتے، اذ کنتم اعداء، کہ شما دشمن تے یک دگریے۔ فألف بین قلوبکم، گڑا من اللہ تعالی شمے دلانی توکا الفت پیدا کو، محبت پیدا کو، عداوت گوں محبت گوما تبدیل بی، جنگ گوں امن گوما تبدیل بی، ناراضی گوں رضامندی گوما تبدیل بی، اور دوری گوں نزدیکی گوما تبدیل بی۔ فأصبحتم بنعمته إخوانا، گڑا شما خدائے مہربانی آ چے شما برات بیتے، چو مثل براتانی پیما شما یک دگری سرا ساہ قربان۔ عزیز محترم، اے معمولی احسانے نہیں خدا، مزنیں احسان۔ وقتی کہ یکیا مردم یارا وتی لوگ توکا سکون مرسی، یک مردم یارا وتی محلہ توکا چہ ہمسایگاں چی سکون مرسی، یک مردم یا وتی قوم و راج دستا چی سکون مرسی، گڑا آ ای دنیا توکا دوزخ، ای دنیا توکا دوزخ تا کہ ڈنا در کئے ہم مصیبت توکائیں، لوگا کئے ہم مصیبت توکائیں، اور عداوت و دشمنی مردمانی نہ برنتیں، تو آ یک مزنیں عذابی توکا گرفتار۔ اور ہر مردمی کہ ای چیز ختم ببا کہ لوگ بھی آئیے صلح و آشتی بہ بی، ہمسائگ بھی آئیے گوما محبت بکننت، میتگ مردم آئی گوما محبت بکننت، بلکہ ہر جا و ہر کجا کہ یک کلمہ گوئے موجودیں، آ تئی گوما محبت بکا، تو گڑا ہمے دنیا ءِ توکا تو جنت ءِ تہا ئے۔ اے خدا ءِ مزنیں احسان۔ تو نہ اشکتا حضرت سعدی شیرازی ءَ چونیں بہترین گوں یک بیانے اور چیزے بیان کتا جنین آدم ءِ متعلقہ کہ اگر یک مردینے بدقسمتی ءِ سرا آئی ءِ لوگا یک انچیں جنینے ات کہ آ جنین آدم زبان تیزیں، بد زبانے، ہر روچ گوں مردا جنگ کنتیں، ہر روچ آس روکیں لوگ ءِ توکا، تو فرمائنیتیں کہ گڑا اے مرد زندہ ہاتی ءَ دوزخ ءِ تہا۔ چے گوشی سعدی؟ گوشی، زن بد در سرای مرد نیکو، زن بد در سرای مرد نیکو، هم در این عالم است دوزخ او، هم در این عالم است دوزخ او. زینهار از قرین بد زینهار، زینهار از قرین بد زینهار، وقنا ربنا عذاب النار، وقنا ربنا عذاب النار۔ تو فرمائنیتے کہ جنین بی بی تیز اور ترند اور مردین بی بی شریف و نیک، گڑا آ پونزا کئیت رسی۔ بلے اگر مردین بی چو مثل ہمائی پیمیں، آ یکی گوشی، اے چار گوشی، اور ہر روچ لٹی ما کوپگیں تو تمام میتگ کے تماشا چارگا، آ انگا گزارا کہاں، بلے یکے کہ شریف و نیک بی بی مرد اور جنین شر مبی، گڑا آ ہم توکا چی وتیگا سچان بی تو بریان بی در روچی بی بی۔ چہ وتی شرم و غیرت ءَ چی جاک جت نہ کن، لٹ ءَ کوپگ ءَ کت نہ کن، ہمساہگاں وتی سر ءَ مچ کت نہ کن، آ توکا چی بن بیان رو تاکہ بمیری برو۔ تو دراصل شریں رفیق، شریں جنین، شریں نیکیں صالحیں اولاد، نیکیں ہمسایگ، اے انسان ءِ دل ءَ را سرد کننت، انسان ءِ عمر ءَ را مزن کننت، غم مردم ءِ عمر ءَ را کم کنت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چو پیر نہ ات۔ گوستگیں نبی مستریں عمر ءِ خدابند بیتگاں۔ مئے نبی ءَ و عمر نہ بیتا، 60 سال، 62 سال عمرے نے، 63 سال عمرے نے۔ نبی ہما بیتگاں کہ آیانی عمر 500 سال، 600 سال، 700 سال، 800 سال، 1000 سال آیانی عمر بیتا۔ حضرت نوح علیہ السلام ءِ عمر کہ استیں 1000 سال۔ تو گڑا اشانی مقابلہ ءَ اے عمر و عمرے نے۔ مئے گو شمئے نبی ءَ۔ گڑا جلدی پرچی پیر بی؟ وقتے کہ حضور ءِ ریش مبارکانی توکا، مید مبارکانی توکا، نورانیت ءِ یک دو ٹال اسپیتی مید کہ ظاہر بی، اور پدا روچ پر روچ زیادہ بیان بیتا، صحابہ حیران بیتا۔ عرضش کو کہ واجہ تو جلدی پیر بیتے، تو جلدی عاجز بیتے۔ فرمان کتے کہ منارا سورہ ہود ءَ منا پیر کو۔ قرآن پاک ءِ توکا یک سورتے نازل بیتا کہ نام انت سورہ ہود، دگہ یک سورتے نازل بیتا کہ نام انت سورہ رعد۔ اے سورت کہ چما روچا چے کہ نازل بیتگاں، شمئے نبی محمد نی عاجز بیتا۔ زانے چیا چو گوشتی؟ کہ اے سورتانی توکا قیامت ءِ بیان، جہنم ءِ بیان، حساب و کتاب ءِ بیان، امتانی خدا ءِ دیما اوشتگ و سوال و جواب ءِ بیان، امتانی فکر و غمانی توکا رسول اللہ پیر بی۔ غم مردم ءَ شکست کنت، غم مردم ءَ را کمر ءَ پروشی مردم۔ عزیزان محترم، چونائی ءَ دنیا و غمانی لوگ انت۔ کسے گوشے کہ من دنیا ءِ توکا راحت بگنداں، غلطے۔ در این دنیا کسی بے غم نباشد، در این دنیا کسی بے غم نباشد، اگر باشد بنی آدم نباشد، اگر باشد بنی آدم نباشد۔ انسان و غمانی لوگے، لیکن ہرچند مردم غم و فکر کمتر ببن بہترے۔ اور آئی اشے کہ انسان بایدے کہ دنیا غم آئی سرا مبی، اگر ببی تو دین غم ببی۔ دین غم شر ایں، دین فکر شر ایں۔ بزرگ فرمائنی، غم دنیا مخور کہ بیہودہ است، غم دنیا مخور کہ بیہودہ است، ہمہ غمہا فروتر از این است۔ دنیا غما مکن گوشی، اے بیہودہ غمے۔ تمامی غم ہرچے کہ استاں، فرمائنیتے کہ دنیا ءِ تمامی غم بالکل ادنائی غم۔ اصل چیز کہ استے، ہاں، اصل چیز چی ایں؟ غم دین خور کہ غم غم دین است۔ غم دین خور کہ غم غم دین است۔ ارے دین غم بکاں، دین فکر بکاں کہ تی نماز شر بباں، تو بے نماز مبیے، تو اللہ اللہ کنوک ببے، تو مسیتانی آیوک ببیے، تو ہر قسم گناہاں چے بچوک ببیے، ای فکر شر فکرے۔ غم دین خور کہ غم غم دین است، ہمہ غمہا فروتر از این است۔ تمامی اے دگہ غم کہ استاں چہ دین غما چہ جہلتر ہم برزتر نیاں۔ غم دین ءِ کہ تو ہمے غم و دنیا ءِ توکا باید ہر کسا را فکر و غم دین ءِ بیگ لوٹی۔ باقی دنیا ءِ غم بیکار ایں۔ ہرچی کہ مقدر ءَ لکھتا ترا رسی، گیشتر یک دانگے ترا نرسی۔ آئی واسطہ فکر کنگ بے سود۔ اگر چو بی کہ ما بزانیں کہ پہ فکر کنگا چی تقدیر بدلی اور گیشتر رسی، گڑا مردم باید فکر بکا، غم بکا، لیکن وقتی تقدیر نہ بدلی، گڑا غم کنگ بیکار ایں۔ دنیا ءِ واسطہ غم کنگ بیکار ایں۔ عزیزان محترم، غم دین ءِ بیگ۔ تو من عرض کنگا اتوں شمئے خدمتا کہ غم کہ استیں انسان ءَ را عاجز کنتے، انسان ءَ را شکست کنتے، انسان ہرجان بی روچ بہ روچ۔ تو اللہ فرمائنیتے کہ منی ہمی احسان ءَ یاد نہ کنے کہ شمئے غم من دنیا ءَ دور کتاں، شمارا من برات بنائے۔ نی ترا اے ترس نیستے کہ ہمسائگ من ءَ زاہ دنتے۔ نی ترا اے ترس نیستے کہ منی گویا کہ منی میتگ ءِ مردم کہ استے منی جڑ و ہنڈالانی گوجگ ءِ رند ءَ۔ نا، بلکہ ترا ما ہنچو برات شمارا یک دگریا بنائینتا کہ وتی دپ ءِ دپارا کشنت شمئے دپا دے۔ تو اے نعمت ءَ را اللہ وتی یاد دیا کہ پیسرا شما چون اتے اور قرآن ءِ برکت ءَ ما شمارا چی بنائیں۔ خلاصہ ایشی دیما فرمائنی، وکنتم علی شفا حفرة من النار فانقذکم منها۔ فرمائنیتے کہ خلاصہ ہمیں مختصر ہمیں بسمجھے کہ شما جہنم ءِ بالکل کنارے اتکا رستگے تے۔ شما ہمینچو گندگی اور گناہانی توکا گرفتار تے کہ شما گویا کنزتا، کنزتا، کنزتا بہ جہنم ءِ توکا کپگ ءِ واسطہ رستگے۔ کمکی اگر ما دست وتی بداشتینتاں اور ما نبی محمد دیم مداتینتیں، اگر ما وتی قرآن دیم مداتینتیں، تو شما جہنم ءِ توکا کپتگ تباہ بیتگے تے، لیکن من شمارا چہ جہنم ءَ چہ کشت، کپگا نیشت من شمارا بہ برکت قرآن، بہ برکت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ منی رحمت ءَ شمارا سہارا تا۔ كذلك يبين الله لكم آياته لعلكم تهتدون۔ اللہ فرمائنی کہ من وتی حبرانا ہمے پیما شمئے دیما بیان کناں تاکہ شمارا ہدایت ءِ کشک گندگا بئے، چو مبی کہ شما پدا واپس وتی چوٹیں راہا برو۔ یبرے من شمارا جہنما چہ کشتانی، چو مبی پدا شما جہنم ءِ توکا بروئے۔ مزنیں محنتے کتا منی نبی ءَ شمئے جہنما چہ کشگ اور جنت دروازگ دپا رسینگ واسطہ۔ سجیں شپ پیغمبر پہ بے وابی اور دعایانی توکا گوازینتا۔ شمے واسطہ رسول اللہ شب معراج بھی دعا لوٹتا۔ شمے واسطہ رسول عربی صلی اللہ علیہ وسلم میدان جنگ توکا بھی دعا لوٹتا۔ چنچو محنت و زحمتاں چہ رند نی شمارا ہدایت نصیب بیتا۔ اشی قدرا بکنے، چو مبی کہ پہ معمولی حبریا شما کہ استے پدا واپس بروئے جہنم کنارہ بے۔ لوگ بنائینگ گران، لڑینگ ارزان، بنائینگ گران۔ استایانی منتا بگر، سیمنٹ بلاک لوٹائین، سیمنٹ لوٹائین، ریک لوٹائین، شپ روچ اشانی سر بوشت، مزدور بندوبست بکاں۔ 2 ماہ، 3 ماہ، 4 ماہ، 5 ماہ، 6 ماہ رند نی تئی لوگ تیار بی۔ حساب کنے کافی پیسہ بھی خرچ بیتا۔ اور آ تکلیف بل کہ جدا کر رستا۔ لیکن اگر لڑینگ حساب پہ کوئی 1 کلاکے توکا لڑینگ۔ لڑینگ ارزان ہے، بنائینگ گران ہے۔ شمے بنائینگ واسطہ رسول اللہ مزنیں محنتی کتا، نی شما انسان بنتے۔ نی شما جناورا چہ انسان بنتگے، شمے واسطہ جہد کتا بیتا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ لیکن شمے لڑینگ ارزان ہے۔ یک ڈولی بے ناچ بکنتی شمارا بڈا کن درستانا با۔ لیٹتے شما شتے۔ سجیں شمے رمضان ماہ 30 روچا مسیتا نماز، روچگی، تسبیح، تہلیل، توبہ توبہ، استغفار، زاری 30 روچا۔ ہندا کہ رمضان کہ شو عید نوک کہ پر بی ہما شپا چی لڑینگ شروع۔ چے کردگار سازنتے مسلمان عید شپا۔ 30 روچے پورے ماہ محنتانا یک شپی 1 کلاکے توکا تباہ کنگ۔ لیکن کسی احساس بھی بی، کسی یہ چیزانا بسمجھی کہ من چے نقصان کتا، چے رستا و چے من گمائنتا۔ اشی فکر لوٹی۔ چمانی ارس تنیگا تئی اشک نیا رمضان شپانی گریوگ ء۔ تو ہمینچو بداشتین تے کہ چیزے روچ تو تیلانک بداتیں دیما۔ دنیگا تئی چمانی ارس اشک نیا اور تو وتارا پدا جہنم دروازگ دپا رسے۔ گڑا باز مشکل ہے، افسوس حبرے عزیزان محترم، باز افسوس حبرے۔ یک خرابی نہ بیتا انسانانی توکا کہ آئی دور کنگ واسطہ خدایا رحمت للعالمین آرا دیم داتا، بلکہ تمامی گندگی اور خرابیانی توکا گرفتار بیتا۔ افسوس ہے کہ شما اسلامی تاریخ نہ چارتا۔ شما اسلامی تاریخ اگر بچارتین تے، مطالعہ بکتین تے، تو شما اے پیما بے پرواہی نہ کتگ ات اور اے پیما شما وتارا برباد نہ کتگ ات۔ درستاں چہ مستریں دولت کہ شمارا رستا ایمان، لیکن مئے ایمان ہم صاف نہ، الیپیں۔ ایمان مطلب اے نہ کہ تو گوشے کہ ہو من مناں خدائے ہستے۔ اے و کافراں بھی گوشتا کہ خدا ہستے۔ مشرکاں، مکہ مشرکاں کہ 360 بت اشاں سجدہ کتا، اشاں بھی گوشتا کہ زمین اور آسمان اللہ پیدا کتا، نہ گوشتن کہ بتاں پیدا کتا۔ بچار قرآن چی گوشی؟ وَلَئِن سَأَلْتَهُم مَّنْ خَلَقَ السَّمَاوَاتِ وَالْأَرْضَ لَيَقُولُنَّ اللَّهُ قُلِ الْحَمْدُ لِلَّهِ۔ اے منی نبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، اگر تو اے مشرک و کافرانا جست بکنے کہ من خلق السماوات والارض، اے ہفتیں آسمان و زمین کیا پیدا کتگن؟ لَيَقُولُنَّ اللَّهُ، یک بتی ناما نگراں، یک درچکی ناما نگراں، یک ڈنگری ناما نگراں، یک قبری ناما نگراں، ہمیں گوشنتے کہ اے اللہ پیدا کتگ۔ اللہ تو آیاں بھی منتا بیتا۔ باوجود ہے کہ آیاں اللہ منتا بیتا، پدا بھی اللہ گوشی کہ اے کافر۔ سبب چی؟ اگر تو خالی پہ اے ہبرا ناز کنے کہ تو گوشے من و خدایا و مناں، صرف ہمشی سرا تو ناز کنے کہ من ایمان ہستے، من خدایا را مناں، گڑا اے خدا و کافرا بھی منتا بیتا اللہ را۔ تو معلوم بی ہشکیں خدائے منگ نہ، کہ بلکہ خدا ہا چہ پیم منت، خدا ہا را اے پیما منت کہ خدائے گوما یک پیش تاکی آرا بھی شریک مکاں۔ ایشی ءَ را گوشاں خدائے منت۔ آیاں خدا بھی منتا، 360 بت بھی منتگاں، درچک و دار بھی منتگاں، ماہ و روچ و استار بھی منتگاں، مردم بھی منتگاں۔ گوشی کہ ایشاں بھی راضی کنے، آیاں بھی راضی کنے۔ وعلیکم السلام۔ تو آیانی طریقہ ای بھی تو خدا ءَ گوشتا شما کافر۔ منی منگ ہمائیں کہ منی ذات اور منی صفت توکا دگری آرا شریک کنگ ءِ گنجائش نہیں۔ من وحدہ لا شریک ہاں۔ منی گوما کس شریک نہیں۔ عزیزان محترم، اشانی حالت چی بیتا؟ اشاں چے کتا بیتا؟ اشانی شرک حالتا گوشاں۔ وَإِذَا ذُكِرَ اللَّهُ وَحْدَهُ اشْمَأَزَّتْ قُلُوبُ الَّذِينَ لَا يُؤْمِنُونَ بِالْآخِرَةِ۔ وقتی کہ اشانی دیما، کافرانی دیما، مشرکانی دیما فقط اللہ نام گرگ بیتا، اللہ تعریف کنگ بیتا، بتانی و درچک و ڈنگرانی اشانی صفت بیان کنگ نہ بیتا، تو ای بگڑتا بیتگ، زہر گپتہ بیتگاں۔ انچو کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ تبلیغ کتا اور اللہ تعریف بیان کتا، گڑا اشاں آس لگتگ، بگڑتا بیتگ۔ وَإِذَا ذُكِرَ الَّذِينَ مِن دُونِهِ إِذَا هُمْ يَسْتَبْشِرُونَ۔ اور ہر وہدی خدا چہ بغیر بتانی، سنگانی، درچکانی، دارانی نام کہ گرگ بیتا، گڑا خوش بیتا، گل بیتا۔ مرچی یک مردمی صبح بیگا خدا تعریفا بکنتی، آئی را خوشی نبی، بلے اگر یک قبری تعریفا بکنا، یک درچکی داری تعریفا بکنا، فلان جاگہ درچکی ہستے، من اودا شوکشی پسے کشت، منی مطلب خدا درو پورا کتا۔ نی بیا ہما پسے کشگ شروع بی۔ اڑے کجا گوشی ہما درچک، کجا گوریں گوشی؟ آئی ءَ لڈگیں تو روگیں تو قول کنگیں چکانی سر پٹانی ساہگیں، اے گپا گڑا خوش بیت۔ عزیزان محترم، ہمے کار مشرکاں کتا بیتا، خدایا گوشتا شما کافر ہے، منگ ورنہ آیا بھی خدا منتا بیتا، خدا ہے منکر نہ بیتگا۔ وَإِذَا رَكِبُوا فِي الْفُلْكِ دَعَوُا اللَّهَ مُخْلِصِينَ لَهُ الدِّينَ فَلَمَّا نَجَّاهُمْ إِلَى الْبَرِّ إِذَا هُمْ يُشْرِكُونَ۔ اللہ تعالیٰ فرمائنی، اے مشرک وقتی کہ سفر ءَ شتگا، بوجیگا سوار بیتگا، اور کدی ہنچی صورت پیش اتکا کہ طوفان ءَ گپتگا دریائے توکا، برزا چاراں آسمان، چیرا چاراں دریا، موج چست بیگا چو کوہ کپ پیما، یک موجی بوجیگا بپرشی، بوجیگ شتا بزا غرق بیتا۔ نی ای ودی چے کنا؟ نی ٹیلگش درکا۔ دعوا الله مخلصين له الدين۔ ای ودی صرف خدایا توار جنا، یک بتی توار نہ جنا، یک سنگی توار نہ جنا، یک درچک و داری توار نہ جنا۔ آ سمجھنتی کہ نی آیانی کار نہ، نی خدایا کار۔ اے اللہ تو مارا نجات بدے، اے اللہ مئے بوجیگا سلامت کنارہ سرا برسین، اے اللہ دگہ برے ما شرک نہ کنی، پلانا نہ کنی، اے نہ کنی، آ نہ کنی۔ فلما نجاهم إلى البر إذا هم يشركون۔ ہر ودی اللہ فرمائنی کہ میں اشانی پادا ما ہشکیا سک کنا، طوفانا ختم کنا، وقتی رونتی پہ ہشکیا کہ رسا، دیتش کہ نی ما بچتے۔ پدا ہما شرک بچائیں تا خدایا اور بتانی نام سرا پس کشگ و خیرات کنگ۔ انچو تو کم از کم ہستی کہ آ مشرکاں مصیبت وقت زانتا کہ مصیبت خدایا بغیر گڑا کسی دور کت نہ کت۔ اور ما شما چی کنیں؟ مصیبت آ کہ کپیں بابا نی اللہ و مئے اللہ ہیں، اللہ بل نی دیگی زنڈے نے توار کنگ لوٹی، مزنی پیری و فقیری ہنچینے توار جنگ لوٹی۔ ہاں۔ ما مصیبت وقتا کو پر جہتر کپیں۔ خدا ہر یل۔ اے چی حالت مئے عزیزان محترم؟ حقیقت اشی کہ آ دولتے کہ مارا محمد ذریعہ چہ رستگ ات، مرچی آ دولت قدر مئے گورا نیست۔ آ دولت قدرا را ما شما نہ کنگیں۔ عزیزان محترم، مشرکانا وقتی کہ جست کنگ بیتا کہ وقتی کہ شما خدا را کہ منتا، گڑا عبادت بھی خدا بکنے، بتانی عبادت پرچی کنے؟ اللہ وقتی کہ شما منتا اور شما مصیبت وقت خدا ء توار جنتا، گڑا شما عبادت پرچی آئیے نہ کنے، بتانی عبادت پرچی کنے؟ چے جوابش داتا؟ ما نعبدهم الا لیقربونا الی اللہ زلفیٰ۔ گوشی، ما اے بتانی عبادت ہم خدائے خاطرا کنگے۔ گوشدار، ما اے بتانی عبادت اگر کنگے پہ خدائے خاطرا کہ اے بت کہ چما رضا بیاں، گڑا اے مارا مئے سفارش خدائے گورا کننتی، خدایا بھی از ما، مئے گوما راضی کننت۔ ما گوں خدایا نزدیک بئیں۔ اے اشانی یعنی خیال اور عقیدہ بیتا کہ خدائے گورا ما چو رست نہ کنیں دانکہ اے بتانا ما راضی نہ کنیں۔ تو اے حالانکہ اسلام ء اے غلطیں عقیدہ پروشت۔ اللہ فرمائنیتے کہ منی دروازگ بندیانی واسطہ شپ و روچ پچے۔ اور کسی کہ آہستہ اگر من توار جنتی ہم من اشکنا، کسی سکا توار جا ہم من اشکنا، کسی دل توکا ارادہ کنتی ہم منی مانا معلوم بیتی۔ نی تو خدائے شان کم کو وقتی کہ تو ای ڈولا اگر گوشے کہ خدا معاذ اللہ منی گا نیش کنتی، ما چی ایشی را بگرا، منی خبرا ببات بکن۔ اسلام ء ای غلطیں عقیدہ را ختم کو، گو یکی ضرب لا الہ الا اللہ گوما۔ یکی تو اشان بتانی پوجا کو، بتانی پرستش کو، اسلام ء ای ختم کتا، قرآن ء ای ختم کتا۔ دومی عیب چی اشانی توکا؟ اشان فرشتیانا بھی خدا سمجھتا بیتا۔ یکی سر نندا زنا صبر کنا۔ اشان فرشتہ بھی گوشتا کہ فرشتہ بھی معبود ہیں۔ اور پتہ چی گوشتگے تے؟ ہمیں گوشتگے تے کہ فرشتہ کہ استن جنین چکن۔ فرشتہ جنین چکن۔ شریں کئی چکن؟ گڑا شانی پت کئی؟ چی خدائیں شانی پت۔ خدائے چکن، معاذ اللہ، ثم معاذ اللہ۔ نی اللہ تعالی فرمائنی کہ وتی واسطہ جنین چکش دوست نبی اور منی پادا جنین چک بندن۔ وتارا کہ اشان جنین چکے کہ پیدا بیتے، حالش دیاں کہ مبارک بی بی، تئی لوگا جنین چکے پیدا بیتا، گڑا چادر زیری دیما چیر دن کہ من شرمندہ آں، من کسا دیم پی داشت نہ کناں کہ منی لوگا جنین چکے پیدا بیتا۔ نی ہمیں فکرا بیتے کہ کدی برواں ایشی زمین توکا کل بکن، ہمیں جنین چکارا۔ وتی واسطہ پسندش نہ بی جنین چک، خدائے واسطہ وہ چکش بنائیں تو آبی جنین چکش بنائیں کہ فرشتہ درو جنکاں اور خدائے چکاں، معاذ اللہ۔ اللہ فرمائنی، الکم الذکر ولہ الانثی، الکم الذکر ولہ الانثی، تلک اذا قسمۃ ضیزی۔ شمے واسطہ مردین چک بی بی اور خدائے واسطہ جنین چک بی بی، اے شریں تقسیم شما کنگا، شریں ونڈ و بہر شما کنگا۔ تو قرآن اعلان کو کہ او بدبختا، خدا ہما ذاتے کہ نہ آئی پت ہستے، نہ مات ہستے، نہ چک ہستے، نہ اولاد ہستے۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اے نبی اعلان بکن، بگوش اشاں بسمجھائیں کہ اللہ کئے، هو اللہ احد، اللہ کہ ہستی یکی، یک و یکتائیں خدا۔ اللہ الصمد، اے مسمجھے کہ یک خدائے گڑا بلکہ وتی دنیا ء کارانی چلائینگ ء واسطہ بلکہ دگرانی مدد ء محتاج بی۔ نا، اللہ الصمد، اللہ بے پرواہ و بے نیازیں خدائے، کسی محتاج نہیں۔ لم یلد ولم یولد، خدا ہا چی کسی پیدا نہ بیتا اور نہ خدا کسی آ چی پیدا بیتا۔ نہ خدا ہارا چک و اولاد ہستے، نہ خدا ہارا پت و مات ہستے۔ ولم یکن لہ کفوا احد، اور نہ خدائے مثل ہستے کہ خدائے مٹ بی بی، یعنی معاذ اللہ دو خدا بہ بن، سہ خدا بہ بن، نا، یک و یکتائیں پروردگار ذوالجلال۔ عزیزان محترم، تو اللہ رب العزت ءَ اے عقیدہ ءَ را قرآن ءِ توکا رد کو کہ فرشتہ کہ ہستے خدا ءِ چکا۔ فرشتہ کئے زانے؟ فرمائنیتے، وجعلوا الملائکۃ الذین هم عباد الرحمن اناثا اشہدوا خلقهم ستکتب شہادتهم ویسألون وقالوا لو شاء الرحمن ما عبدناهم۔ سورہ زخرف توکا ارشاد فرمائنی، وجعلوا الملائکۃ الذین هم عباد الرحمن۔ اے بدبختیں مشرکاں چی کو کہ فرشتیانا کہ آ خدائے بندہ اتاں، انچو شما انسان خدائے بندہ ئے، فرشتہ بھی خدائے بندہ ایں۔ تو خدائے بندیانا زرتش، خدائے چک بنائینتے اور آیانا جنین چکش قرار دا۔ و پدا جنین چک، زانا چی؟ شما ہما وہدی کہ فرشتہ پیدا بیتگا، زانا شما ہمودا حاضر بیتگا، شما دیت کہ جنکاں یا بچکاں؟ اشہدوا خلقهم، اللہ فرمائنی کہ زانا حاضر بیتگا فرشتیانی پیدا بیگے وقتا و دیستگش کہ جنکاں یا بچکاں؟ کہ چو گواہی دینت کہ فرشتہ جنکاں؟ ستکتب شہادتهم، اور اشانی گواہی کہ ہستی لکھگ بیتے، اور ویسألون، اور اشان قیامت جست بیتے کہ شما اے زنڈیں گواہی داتا کہ فرشتہ جنین چکاں، گڑا بیائینی ثابت بکنے کہ فرشتہ چطور جنین چکاں۔ تو عزیزان محترم، غرض کہ قرآن مختلف سورتانی توکا ہمیں یکیں چیزا را بار بار مختلف انداز توکا خدایا بیان کتا اور تردید کتگے کہ فرشتہ نا، کسے ہم منی اولاد نئے، من چہ اولادا چہ پاک آں۔ باقی پشکپتا اے ہبر کہ فرشتیانی شما خوش کنگے واسطہ کہ فرشتہ خوش بیاں گڑا شما سفارش منی گورا کناں؟ نا۔ وکم من ملک فی السماوات لا تغنی شفاعتهم شیئا۔ باز فرشتہ آسمانانی توکا ہستاں، مزنیں کسانیں فرشتہ، لیکن اشانی سفارش خدائے گورا بغیر اجازت خدائے گا بالکل قبول بیت نکا، اور اے جرأتا نکننتے کہ بغیر اجازت خدائے گا خدائے گورا کسی سفارش بکنا، بالکل سفارش نکنا۔ عزیزان محترم، تو یک خرابی تو یہ بیت، یکی بتانی پرستش، دومی فرشتیانی پرستش کنگ اور فرشتیان خدائے جنین چک قرار دے۔ دگہ چی خرابی بیتا؟ اینی وقتی کہ مردم یک بری کہ لگوشی، گڑا لگوشی۔ ایشاں جنانی بھی پوجا کتا بیتا۔ جنانی بھی پرستشش کتا اور خدائے اور جنانی درمیان اشاں رشتہ داری پیدا کتا کہ اے جن بھی خدائے سیاد و وارث انت۔ وجعلوا بینہ و بین الجنۃ نسبا۔ اشاں خدائے خدائی توکا جنانا شریدار کتا کہ خدایا را جن ہم مدد دیگا ہیں زمین اور آسمان چلائینگے واسطہ۔ معاذ اللہ۔ اے عقیدہ بیتا مشرکانی، منی عزیزاں، اے ہما چات بیتا کہ اشی توکا اے کپتا بیتگاں، لیکن قرآن و محمد اشانا کشتا بیتا۔ اے ہما چات بیتا کہ گمراہی ہے کہ چات توکا کپتا بیتگے تا۔ عزیزان محترم، تو اشاں چہ پیما جنانی عبادت کتا، چہ پیما جنانی پرستش کتا۔ سورہ جن توکا واقعہ بیان ہے، فرمائنیتے اشانی حالتی بیتا کہ مسافریا کہ وقتی کہ راہ کہ گار کتا بیتا، گڑا اود جنانی مزن مسترینارا توارش جتا۔ او جنانی سردار، ما ای جنگلا راہ گار کتا، ما شپی ادا وپساں، تو وتی تمامی وتی اولادانا بگوش من ایزا ندی۔ وَإِنَّهُ كَانَ رِجَالٌ مِّنَ الْإِنسِ يَعُوذُونَ بِرِجَالٍ مِّنَ الْجِنِّ فَزَادُوهُمْ رَهَقًا۔ چیزے جن، چیزے انسانا جناں چہ پناہ لوٹتا بیتا، تو جن شیر بیتا، دلیر بیتا، رے انسان چما ترسنتے، اے گنتر شانی سرا سوار بیتا۔ انسان جناں چہ بترسی تو آوا خوش بیتا، آ گنتر شانی گمراہ کنگا لگتا۔ عزیز محترم، جن کہ ہستے خدا یک مخلوق، لیکن انسان شرف چہ جنا چہ بالاتر ہے۔ انسان شرف چہ جنا چہ بستر ہے۔ جن تابع انسانانی، اگر انسان خدا بندہ ببی تو جن آئی فرمان بردار بے۔ جن چی بلا؟ بلے وقتی کہ انسان خدا ہارا چی وتی یلا دنتے، گڑا جن نہ مرگا چی بھی ترسی، پشیا چی بھی ترسی، کچکا چی بھی ترسی، گڑا انسان ہر کسیا چی ترسی۔ عزیزان محترم، اشانی شما عام طور سرا شمارا معلوم ہے کہ مشرکین کہ ہستیں بت پرست بیتگ اور 360 بت اشاں بیت اللہ توکا ایر کتا بیتا۔ بت بھی قسم قسمیں بیتگاں، مزنیں بت، کسانیں بت، مزنیں خدا، کسانیں خدا۔ اور ہرچی کہ پیسہ والا بیتا، گوشی، ما ہر روچ نی مندر ء شت نہ کنیں، ما ہمدا یک خداو کہ زیریں لوگا بھی ایر کنیں، ہمودا پوجا پاٹش کتا۔ اپو یک آ کہ سیرتریں بیتگاں، گڑا آیا سنگ خدا اڈ نہ کتا، آیا سہرے و طلائے و چاندی خدا اڈ کتا۔ اور پدا سفرا سیریں مردم کہ شتگاں، گوشی، نی آ خدا و لوگا ایریں، دیگہ خدای و بتخانہ ایریں۔ نی من سفر ء رواں، منی خدا و منی ہمراہ نہ، نی گڑا کسانوکے نی اڈ کتگی کیسگا کتگی۔ خدا ہم کیسگا بہ۔ تو عزیز محترم، ای اشانی عقل بیتا، اشانی دماغ بیتا کہ ای ڈولا ای تباہ و برباد بیتگاں کہ اللہ فرمائنی کہ جہنم کنارہ رستہ بیتگاں۔ اشاں ماہ و روچ بھی خدا سمجھتا بیتگاں، ماہ بھی پوجا اش کتا، روچے بھی پوجا اش کتا۔ استارانی بھی پوجا کتگش۔ گوشی، شمی چہ استار ہے۔ من استارانی خوش کنگے واسطہ استارانی دیما دست بندی اوشتی، پوجا کن تو آپ چنڈیت۔ ماہارا سجدہ کن، روچ کے درائگا لگی، روچے دیما سجدہ کپی۔ پمشکا اللہ گو کہ نا، لا تسجدوا للشمس ولا للقمر۔ ماہ و روچانا سجدہ مکنے، ہما ذات سجدہ بکنے کہ ماہ و روچی پیدا کتے۔ غرض کہ انسان بالکل انسانیت ء چہ ڈن بیتا۔ اور دگی یک مزنیں مصیبت اشانی توکا چی بیتا کہ لاتے لاتے مردم اشانی توکا کاہن بیتگ۔ کاہن ہمائیں کہ آئیارا جن مسخر، جن اشانا مسخر ہیں۔ اور جن اشانا سوج دینتے کہ مرچی چو بیتا و باندا چو بیتے و پلانی چو بیتے، تو اشانی 100 حبرے توکا یک حبرے راست ہم بیتے۔ نی بس، نی جناب، گڑا اے سر بانے۔ تو عربی توکا اے ڈولے مردم، جنی مردمانا کاہن گوشن۔ یک برے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ ء گورا چہ یک مرد گوست۔ حضرت عمر ء چہ چارت، آئی ء سمجھت کہ اے جنی مردے روگ ء، کاہنے۔ توار جتے آئی ء جست کو کہ ارے تو حالاں بدے، تئی جن ء ترا نوکیں حال مال داتا نہ داتا؟ پیغمبر مبعوث بیگ ء وقت ء جست کو کہ تئی جن ء ترا نوکیں تازہ حالے داتا نہ داتا؟ آئی ء گو کہ من یک روچے بازار ء ترگا اتوں کہ منی جن کہ استے پریشان ات و اتک منی گورا اور منارا گوشتی، الم تر الی الجن و ابلاسها و یأسها من بعد انکاسها و لحوقها بالقلاس و اہلاسها۔ منا گوشتی کہ ترا معلوم نہیں کہ جنانی توکا وڑ وڑی کپتا، جن درو بے چین، جنانی توکا ناامیدی احساس بیگے، جنانی کاروبار درو خراب بیتگاں۔ من و حیران بیتوں کہ جن منی چو پرچی گوشی۔ حضرت عمر گو کہ جن راست گوشی۔ من یک روچے جاہلیت زمانہ توکا کہ دنیگا من مسلمان نہ اتوں، من بتانی گورا وپتہ بیتوں، من بھی بت پرستی بیتوں۔ یقول لا الہ الا اللہ، اور آ گوشگا کہ لا الہ الا اللہ۔ تو اے حضرت عمر فرمائنی کہ اے گپ من وت اشکو۔ چنانچہ ہمیں حبراں چی رند من چارا رسول اللہ اعلان کو کہ من خدائے رسولاں اور بگشے لا الہ الا اللہ۔ اصل حبر ایشیں کہ رسول اللہ پہ نبوتا چی پیسر جن برزا شتگاں۔ برزا چی حبر مبرش دزتگاں اور اتکا وتی ہمائن سرا کہ بیتگاں، آئین حالش داتا کہ مرچی ہور بیتیں، مرچی ای چیز بیتیں، باندا ای چیز بیتیں، تو اشانی مبعوث بی، حضور سرا نبوت وحی نازل بی، قرآن نزول شروع بی، تمام آسمان پہرا لگے۔ فرشتیانی پہرا لگت کہ یک جنی برزا شت نہ کن حال گرگ واسطہ۔ نی یہ حیران بیتا کہ بندش چیئے کہ جست پرسش کو تو معلوم بی کہ دنیا توکا یک نبی پیدا بیتا۔ باقی پشکپتا اللہ فرمائنی کہ مردمے سرا جن اگر سوار بی بی و جنی بی بی، یہ کمال حبرے نے۔ کہ شما نی گنوک کہ شما سمجھے کہ یہ مزنیں زنڈیں مردمے، ایش بچار، ایشیا جن سجیں حالا دا۔ نا، جن کئی گورا کائنتے؟ فرمائنی تے، "هل انبئکم علی من تنزل الشیاطین؟" آیا من شمارا حال مدیاں کہ جن کہ استے کئی گورا کائنتے، جن کئی سرا کائنتے، جن کئی گورا جاگا کرنتے؟ تنزل علی کل افاک اثیم یلقون السمع واکثرهم کاذبون۔ جن ہر دروگ بند، ہر چرٹ، ہر بدکار گوما دوستی کنت و ہمائی گوما ہمراہ بیتے۔ نی رونتے حال گوشدارگا، یکی اشکنن، دگہ صدی پر کنن کہ اشیارا گشنتے، اکثر اشانی حبر دروگاں، اللہ فرمائے۔ تو معلوم بی کہ جن مسخر کنگ مزنیں حبرے نئے اور کمال حبرے نئے۔ عزیزان محترم، دلارا وتی مسخر بکاں، دلارا وتی تابع بکاں، ہوائے نفسانی چی وتی دلارا بروک، کمال اشی توکیں، آئی توکا نئے۔ عزیز محترم، عزیزان محترم، تو اشانی توکا یک خرابی ہمیں کہانت بیتا، کاہن بیتا۔ نگندے باز کسا میں نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شانہ گستاخی کو گشتے کہ محمد بھی معاذ اللہ کاہن ہے۔ اشیار بھی جن مسریں، ایک بار حال داں چوش بیتی، جنتی ہا، دوزخی ہا، چوش بیت، فلانا بھی، ایک حال حضرت ہارون چوکتا، حضرت موسیٰ چوک، یہ جن گوننتی، اشیار حال دنتے، معاذ اللہ، ثم معاذ اللہ۔ اللہ تردید کو کہ وما هو بقول کاہن، یہ کاہن کلام نے، منی نبی کاہن نے۔ لاتیا گو شاعر ہیں۔ اللہ گوشت کہ وما هو بقول شاعر، کہ منی نبی شاعر نے، منی نبی کاہن نے، قرآن شاعر کتاب نے، نبی سر معاذ اللہ جن نے آئے گئے۔ لیکن اے انه لقول رسول کریم، اے یک کریمیں قاصدی طرفا چے خدایا اشی را دیم داتا، خدا دیم دیوکیں قاصد جبریل امین۔ بہرحال عزیزان محترم، دگہ اشانی توکا چی خرابی بیتا؟ اے واسطہ من اے چیزانا بیان کنگا ہیں کہ اے کھڈ توکا اے کپتا بیتگا، محمد کشتگن چرے کھڈا چے۔ نی بسنبالیں ما شما کہ پدا ہمیں کھڈ توکا نہ کپیں۔ مزنیں محنتے کتا 23 سال توکا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ مارا چا کھڈا چے کشتگی، ہدایت کشک مارا پیداشتگی، ایمان دولتا چے مارا مشرف کتگی۔ نی چو مبی گڑا ما پدا وتی غفلتا چے اودا بریں بکپیں۔ اشانی توکا غلطیں غلطیں عقیدہ بیتگاں۔ مثلاً یک عقیدہ اشانی ای بیتا کہ مارا مجن، اگر جنی ہے گڑا اشی جوڑی کے طرف جنت وا۔ نیشا مار نجتا، مار ہر کسا ڈنگ جنان کتا شتا۔ اے طرف کپان بیتگاں۔ ارے بجنی تی گوشی، نا، نا بابا، اشی ارا جنے گڑا اشی مٹ کہتے۔ یہ ہمایانی خیال بیتا، ہنچو کہ مرچی بلوچانی توکا بھی ہستی کرے، مجا مارا۔ مار یک موذی ہے۔ ایزا دیوکے۔ چا ایزا دیگا پیسر آئی را بجا کہ آ ترا دپ بجا، پرچی نہ جنی؟ جنگا رند آئی را زمین توکا کل بکن۔ سوالی پیدا نہ بی۔ یک برے، ہاں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کتا کہ مارا را جنگا چی پیسر دو برا سہ برا ہکل بدے، بگو برو ادا چی۔ پرچے کہ کدی کدی جن ہم وتا مارے صورتا کننت۔ جن ہم وتا مارے صورتا کننتے۔ گڑا اگر آ جن نے، و راہ گری رو۔ اگر جن نے نہیں، مقابلہ کن، گڑا بجنی۔ تو یک برے یک شخصے یا یک مسلمانے یا یک مارے دی جت یا مارا را کشتی، بزاں مارے نہیں، جن نے۔ شپئی وتی لوگا وپتا، شپے یک وہدیا ٹک ٹک اشی دروازگے دپا۔ ای کہ درت گت، اشی را یکی ای دستا، یکی آ دستا، دو جن۔ برے ترا میں بادشاہ لوٹی۔ اے حیران بیچارگا کہ گران، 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 برت یک جاگے تے گندی ہو جنانی لشکر۔ بادشاہ تخت سرا نشتا۔ گت آرت پیشش کو، گوشی، واجہ ایشی میں مردمے کشتگی۔ اے مردے کہ میں مردمے کشتگی۔ آیا گو، ہاں، بزاں آ بھی مسلمان تھا۔ جن ای بھی مسلمان تھا۔ جنانی توکا مسلمان بھی ہستے، کافر بھی ہستے۔ بادشاہ ءَ جست کو کہ ہاں، تو چیا میں یک مردمے چیا کشتا؟ آئی گو، واجہ منا معلوم نہ بیتا کہ شمئے مردمے، میں یک مارے کشتا۔ من نزانتا کہ مارے نے جن نے۔ گوشی، بلے گڑا اے مارا ترا زانا دپ جتگا؟ زانا ترا ڈنگے جا؟ ترا ڈنگے جتینتی، گڑا تو بجتینتی۔ ترا وہ تکلیفے نہ دا، تو چیا جا؟ آئی جواب دا کہ منی نبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم منارا ہمیں فرمان کتا کہ فاقتلوا الموذی قبل الایذاء، موذی جانورارا پیسرتر چرشیا چے کہ آ ترارا دپ بجنت، ایذا بدا، تو پیسرا آئی را بجن۔ نی ما بنندا انتظار بکناں تاکہ منا بوارت بجائی و ڈنگ بجا، نی ما بجنانی گڑا چکار کن؟ گوشتی رسول اللہ حدیث ہیں، بالکل۔ گوشتی جناں بادشاہ گو کہ میں قاضی توار جن، میں عالم توار جن، جنان توکا بھی عالم ہستے، مسلمانی عالم آت۔ گوشی یہ مرد یک حدیث بیان کنگے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے، یہ حدیث بچا ہستے، اگا ہستے و خیر، اگر نیستے گڑا ما ایشیارا وتی مردم دیما ایشیا کشیں۔ خون گریں، شی قصاص گریں۔ عالم آگو کجا حدیث ہیں؟ ایشی ونت کہ فاقتلوا الموذی قبل الایذاء، اے حدیث ہیں جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے۔ تو عالم سر چنڈین، بادشاہ را گوشتی کہ مرد راست گوشی، حضور حدیث واقعی کہ موذی را چہ ایذا دئیگا پیسر بکش۔ گوشی ہو ہاں، اچھے آمنا و صدقنا، نبی قول سر و چمانے، اے مردارا یل دیتا، بر رسینے تی لوگا۔ تو عزیزان محترم، تو اے وہم پرستی بھی بیتا، لیکن رسول اللہ اے وہم کشتا۔ دومی وہم اشانی توکا ای بیتا کہ اشانی عقیدہ بیتا کہ موتا چہ رند میت روح کہ استے مرگانی توکا بیتے و بال کن، آئی را ہاما گوشتگتے۔ پریشان ہیں، بال ہیں، روح چکری، چکری خوار ہیں۔ اشی را سکون رسینگے واسطہ اے کنگ لوٹی و آ کنگ لوٹی و آ کنگ لوٹی۔ رسول اللہ ای عقیدہ بھی باطل کو کہ کسی روح میں جناورانی روح توکا نہ روت، جسم توکا نہ روت۔ ای بھی غلطی عقیدہ ہے۔ اشانی ای اعتقاد ہم بیتا کہ ہر مردمی لاپ توکا یک مارے ہستے۔ ہر وھدی کہ مردم شدیک بیتے یا مار شدیک بیتے، گڑا تی لاپا را ڈنگ جن، جائے گا لگی تے۔ ای بھی غلط ہے، کسی لاپ توکا مار نیست۔ دروگ ہے۔ اگر مار بیتے نہیں تو گڑا یہ مردم کہ آپریشن کنا، لاپا تل کنا، مار بھی درد کنتے۔ ای بھی غلطی عقیدہ ہے اشان۔ اشاں ہرچ کارے کہ اشاں کنگی بیتا، پیسرا پالش جتا بیتا کہ بکنی یا مکنی اے کارا۔ ای بھی غلط۔ اے کہ سفر شتگا، اگر راہ پشی آئی دیما چی گوستا بیتا، گوشی مرو، مرو، نی، نی تو پال بیتے۔ ای بھی غلط۔ اگر ای صحبہ درت کا بیتا، پشتا چی یکے توار جتا پلانی، اے تڑے تو منا پال کو، پدا اتکا واپس نشتا۔ اے درو غلطی کار۔ اے درو ہما جاہلیت رسم بیتگاں کہ مرچی مسلمان بھی اشاں نہ کنت۔ ہمیں پیما اگر اشانا بزیارا، پسیارا، اگر شنکی پیدا بیتا، اگر آ شنک کہ استیں مادگینی بیتا، فوراً زرتگے آئی را بتے نام سرا قربان کتگش کہ میں نہیں، ای بتے۔ ہشتر کہ وقتی کہ 10 چک پیدا بکن یک ہشترے، ڈاچی مادگیں ہشترے، یک چکے داتے، دگہ سالے دگہ چکے داتے، دگہ چکے داتے، 10 چکے پشتریا کہ داتا، گڑا آئیا را یلو داتگے تش کہ برا ایشیا نی نہ کار بگرے، نہ ایشیا بدوشے، نہ ای بلے نی آزادی کہ ایشیا 10 چک داتا، یعنی برکت والا بیتا۔ اور اگر یک مردمی گورا ہمینچو مال بی ہشترے کہ 1000 ہشتر آئی ہدابند بیا، تو گڑا اشان چی کتا؟ یک ہشتری یک چمے ترکینتا۔ یعنی ظلمے نے، یہ بیچارگیں جناور چما بکش، آئی چنچو ایزا بی۔ یک ہشتری چمش ترکینتا، پرچے کہ اے مردا کہ 1000 ہشتر ہستے، اگر اشی یک ہشتری چما ما نہ ترکینے، گڑا مردمانی نظر اشی ارے گری۔ ہاں، مردمانی نظر اشی ارے لگی کہ او، اشی 1000 ہشتر ہستے، ہشتری درو میران گڑا۔ اچھا، یک ہشتری چما را بترکین، بس گڑا ٹھیک ہے۔ بہرحال عزیزان محترم، اگر ملک توکا ہر ودی قحط سالی بیتا، ڈکال بیتا، گڑا چی کتگے؟ پسے یا گرانڈی دمبگا چی کتگے؟ دمبا کموکی کاہ بستگے، بوچ کاہش بستہ سادے گوما، نی ہمشی کاہا را آس جتگے۔ نی کاہ بنے بیچارگے پس تچی آس باپا چی یا روک انت تچی۔ گوشی اے ڈولا دانکہ نہ کنے اور نبی۔ ہاں، ایشانی خیال بیتا۔ نی آ جانور داں اے آس کئے، آئی دمبگ ممبگاں درستا سوچی گرک کن کلی۔ اے مرد گالاں گوشی نی اور بیتے۔ چونیں غلطیں عقیدہ، چونیں غلطیں وہم اور چونیں غلطیں خیالات اشانی بیتگ۔ سفر ء شتگاں، سفر ء، گڑا جنینانی سرا وتی بھروسہ اش نہ بیتا کہ ما مسافری ء روگیں، شومیں جنین باریں چون بکناں مئے گوما۔ اے سفر ء وقتی شتگاں، شر گوش بدارے عزیزاں، کہ اے وقتی کہ سفر ء شتگاں، گڑا شتگاں درچکا۔ دراتکگاں ڈنا، گڑا درچکا یک ڈورے بستگے، یک بندیکے بستگے، اور آئی ء را گرنچش بستا۔ حسابش کتا کہ چنچو گرنچ ما بستا۔ بازاں یک یک گرنچے بستا۔ نی کہ شتگاں، پدا وقتی کہ سفرا چہ واپس اتکگاں، پیسرا لوگا نیاتکگاں، پیسرا ہما درچکے گورا شتگاں۔ ہما گرنچش چارتا، اگر ہما گرنچ پچ بیتا، ایشاں گڑا ہمے سمجھتا کہ جنین ء خیانت کتا تئی رندا۔ جنین ء ترا چہ رند خیانت کتا، درآمدیں مردین لوگا آرتگ انت۔ نی آ گرنچ گواتا چنڈتا پچ بیت یا یک شوانگی ء پچ کتا کہ اے چیا اے گرنچ بستا۔ نی آ نی جنین ء واسطہ خیر نہیں، مصیبت کہ گرنچ منی پچ بیتا، بزاں گرنچ راست گوشی جنین ء خیانت کتا۔ اے چشیں غلطیں عقیدہ، چشیں گمراہیں عقیدہ کہ اشانی بیتگاں، خدا پناہ بدا۔ اگر سفر ء اشاں راہ گار کتا، تراں تراں راہ در نگیجاں، گڑا چے کتگے؟ پشک شلوارش کشتا، چپ کتا، گورا کتگے کہ ما راہ در گیجی۔ عزیزان محترم، اشاں ہمیشہ وتی دستا پیتل ء مندریک دستا کتا بیتا اور اشانی عقیدہ ہمے بیتا کہ ما گڑا کمزور نبی، مئے طاقت باز بی۔ پیتل ء مندریک ء دستا کنگا۔ غرض کہ یکے نہیں، دو نہیں، ہزارانی وہمانی توکا ای گرفتار بیتا۔ تو ای اسلام ء یکی ضرب لا الہ الا اللہ گوما تمامیں اوہام پرستی ختم کتا۔ نفع نقصان مالک خدا ذات انت۔ نفع بھی خدا طرفا چکے، نقصان بھی اودا چکے۔ اگر آ تئی سرا نقصان آرگ بلوٹی، گڑا آئی آرا ہچ کس روکت نہ کن۔ اگر آ ترا را نفع دیگ بلوٹی، آ نفع آرا بھی کئے منع کو، کسی منع کت نہ کن۔ دگی عیب اشانی توکا چی بیتا؟ اشاں جنگ کنگ وتی واسطہ فخر سمجھتا۔ مردم کشگ، جنگ کنگ، مڑگ، اشانی گورا بزرے بہادری بیتا۔ ہر چکیا کہ حالا گپتا کہ تئی پت کشتا پلانیا، گڑا آئیا وتارا کشتا، لیلام کتا۔ وتی پت ء بیر گپتگ انت اور بیر بھی ہمائی کہ کشتا آئیا چہ نہ گپتگے۔ گوشی، اے منی پت ء مٹ نہ، منی پت ء مٹ پلانی۔ ہاں، بے گناہ بیچارگ، آئی ء دستی صحیح نہ پادی صحیح، برو آئی ء را بکش کہ منی پت ء مٹ ہمشی۔ ایشی ء مثال ہمیں بھی، یعنی جہالت ء بھی حد بیتا نا۔ ایشی ء مثال ہمیں بھی گوشی کہ یک گروے وتی شاگردے گوما، گرو زانے شما، گورانی گرو بامبڑاں زانے؟ یک گروے بچکو آ صوفی گوشاں، آ وتی مئے صوفیاں گوشی۔ گوں وتی مرید گوما، وتی چیلہ گوما، اے دوئیں گشت کنان، تران، اے ملک، آ ملک، پنڈ سنڈ کنان، روان، وران، تاکہ یک ہنچیں میتگے ہست اتکاں کہ عجیب و غریبیں میتگے۔ نشتاں، گرو ءَ وتی چیلہ ءَ را گوشت کہ برو بابا، ورگ ءُ مرگ ءِ واسطہ بندوبست بکن، بوڑے باجی گر بیا۔ اے کہ مارکیٹ ءَ شو، جستی کو کہ پیمازے سیر چنچو؟ گوشی 2 پیسہ۔ مرچے سیر چنچو؟ گوشی 2 پیسہ۔ گوشتے سیر چنچو؟ گوشی 2 پیسہ۔ دالے سیر چنچو؟ گوشی 2 پیسہ۔ مکھنے سیر چنچو؟ گوشی 2 پیسہ۔ ہر چیز 2 پیسہ؟ گوشی ہر چیز 2 پیسہ۔ دانے سیر چنچو؟ گوشی 2 پیسہ۔ اے زبریں ملکے وا۔ اشیا گوشت موشت بڈے گپت آرت۔ ات گوشی، گرو صاحب؟ گوشی، ہاں۔ گوشی، ملک ہمیشی۔ ایدا چہ ما نریں۔ چیزے روچا نندیں، گردنا وتی رودینیں، روگن موگنے وریں۔ دگہ جاگہ گوشی 10 روپیہ سیر، 20 روپیہ سیر، ادا و ٹکے سیر، روگن لگتا خالص۔ گرو ءَ گو، ہو، گوشی، ہو، واجہ ہر چیزے۔ گوشی، اچ گڑا اے ملکی نہیں، ادا کہ ہر و اسپ توکا فرق نہیں، سیاہ و اسپیت توکا فرق نہیں، گڑا اے ملک نندگ ءِ قابل نہیں، بیا تچے رویں اے ملک ءَ یلہ دئیں، اے شومیں ملکے۔ گوشی، نا واجہ، مارا گوں ایشی شومی و نیک بختی ءَ چی، بلے ما وتی کار توکا کار گریں، ما وریں نا۔ گوشی، من مصلحت نہ گنداں، اے ملک کہ اے رنگ توکا ادا نندگ نہ لوٹی۔ گوشی، نا نندے، نشت۔ ماہے کپی ایشی وارت گامیشی روگن، وارت گوکی روگن، ای پہ زور بی چو ٹوپا گوات گیت۔ سور سور بی۔ یک روچے گوشی، مرشد؟ گوشی، ہاں۔ گوشی، بیا رویں اے ملک بادشاہ بی دیدارے چارے، چوشیں شریں ملک، بادشاہ بی چارے زیارت کنے نے۔ گوشی، بل بابا، بادشاہانی زیارت۔ گوشی، نہ برے۔ شتاں۔ نشتاں، دیوان لگتا، نشتاں۔ بزاں اشانی شومی یک کیسے پیش بی بادشاہ گورا۔ کیسے پیش بی۔ یک مردے آت گو کہ واجہ، منی برات اے مردے لوگ دیوال کپتا، چیر ترتا، منی برات مرتا۔ من اے لوگ ہدابندا چے اے بیر گرگ بی بی۔ اشی بدلہ ہمیں لوگ ہدابند کشگ بی بی۔ آئی گو بالکل۔ گرے بیارتی، آرتش۔ ہاں بابا، تی دیوال لوگ کپتا، اے مرد مرتا، منی ملک توکا انصاف ہے۔ من ایشی را کشاں، پھانسی دیں۔ گوشی، واجہ، منی گناہ نہ بیتا۔ اچھا، کئی گناہ بیتا؟ منی گناہ نے، اصلا اے خبیثیں استا ءِ گناہ ہے۔ استا ءَ را ما ہما وہدی گو کہ اے بچا تئی دیوال چوٹ اے، تچکی بکن۔ منی ہبرے نزو، دیوال چوٹ ءَ، چوٹی ءِ سبب ءَ کپتا۔ اگر استا ءَ سیدھا بکتینے تئی دیوال نہ کپتگا۔ گوشی، تو چٹتگے، برو من استا ءَ گرے بیا۔ ہاں استا، تو دیوال چیا چوٹ کو؟ مردمے مرتا، دیوال کپتا، من ترا کشاں۔ گوشی، واجہ، منی گناہ نہیں۔ اچھا، کئی گناہ؟ گوشی، گناہ کہ ہستے، در اصلا ہما ہشت والے گے۔ ایشی ءَ کچائیں ہشت آرت، ما ہما روچی آئی ءَ را گو، کمبخت تئی ہشت کچائیں، اے دیوال نداری وتار۔ گوشی، نا پکا؟ ہاں، گندے نا دیوال چہ آخر کپت نا۔ گوشی، ہو برابر، ترا میار پر نے، برو ہشت والے گرے بیا، کمبارا۔ ارے تئی ہشت کچا بیتگاں، دیوال کپتا نی، من ترا پھانسی دیاں، مردمے مرتا۔ گوشی، واجہ، منی میار نہیں۔ اچھا، کئی میار ہے؟ گوشی، میار در اصل پکالی ہے گی۔ پکالی ہے چطور؟ گوشی، من ای گل کہ مینتا تیار کتا حساب سرا، ما آئی را گو کہ اشی توکا 1.5 پکال آپ مان بکن۔ آئی کمبخت 2 پکال آپ مان کو، ای شرد بیتا۔ گل کچا بی، ہشت خراب بیتا۔ منی میار نے، اگر 1.5 پکالے آپ مان بکتیں تے ہشت خراب نہ بیتے گتا۔ گوشی، ترا میار پر نے، بیار خبیثیں پکالیا ما پھانسی دیں۔ گتا پکالی آرتا۔ چیا تو 1.5 پکال آپ مان نہ کتا، 2 پکال پرچے مان کتا؟ دیوال کچا بیتا، مردمے مرتا، من ترا کشاں۔ گوشی، واجہ، منی گناہ بھی نہیں۔ اچھا، کئی گناہ ہے؟ گوشی، من یک پکالے و مان کو، دومی پکال من شو پر کو آرت، من گو نیم پکالے مان کنا، ہمدا چی بزاں یک سیریا، یک جنینے ڈوہلانی گوما ناچ کنانا گوزگا۔ منی دپ پچ بی، ما ہمائی ءَ چارت۔ ما ہمائی ءَ را چارگا لگتوں، ما داں ہوش کناں، دو پکال سجئی ما مان کتا توکا۔ اے واجہ منی گناہ نے، اگر ایشو میں جنین ای ودی میتکے نتے، من ڈیڑھ پکال مان کتگا۔ گوشی راست گوشے تو، گر خبیثیں جنین بیار۔ گتا جنین آرتا، کمبا تو چیا چش کنے، مرد دپ پچ بیتا، ایشیں دیوال کے استے گڑا کمزور بیتا، دو پکالے آپ مان کتا۔ گوشی بادشاہ سلامت، منی گناہ بھی نہیں۔ اصلا گناہ سونارے گی۔ سونارے من گو منی واسطہ پازیب و پادی گڈ بکن۔ بلے توار ما مکن، ایشو ما توار ما کو۔ اگر منی پادی کا توار ما مبیتیں تے من گوستا شتگے تو ایشیا نزان کہ جنینی ناچن۔ ای منی پادیگانی گنگروانی توار ایشیا را گنوک کو۔ اے درو خبیثیں استا سونارے کار۔ ایشی بگر بیا خبیثیں سونارے۔ ارے کمبخت تو چیا توار مان کتا؟ آ پکالی دپ پچ بیتا۔ او آئی دو پکال مشک ریتکا او دیوال کچا بیتا او مردم مرتا۔ من ترا کشاں۔ سونارا بیچارہ۔ سونارا نی چے جواب داں؟ گوشی، نزاناں، ہمیشی منی دل آئی گوشتگا تواری ما بکاں۔ نی گوشی نہ مکاں، گوشی بس تو گنہگار۔ ارے گرتی گوشی پارسی بدیتے۔ سونارا چوشی مردگ لاگر۔ ہمیں دربار توکا پارسی آرتش، سادش آرت، لوپش آرت، تیار کو، تختہ آرتے۔ اے مردش اوستاریں تختہ سرا، نی سونارا انچکی، اے لوپا کہ گٹے دینتے گڑپ پگا جالا کپی۔ لوپ مزنے۔ اور سونارا لاگروس کی۔ اے دینتی سرے گوازیننتے، گٹا چی لگوشی، جا بدنا چی لگوشی، پاداں گڑپ پگا کپی۔ نی بادشاہ گو، ہاں، بارے شما دیر کو، گوشی، واجہ، اے لوپ پارسی جے کہتے میں، ایشی پورا و نہیں، ایشی ماپے نہیں۔ ایشی تو پارسی ما ایشی را بدے، ما کہ لگوشی نہیں، ابنا کپی۔ گوشی، ہاں، اچھے بچارے، ادا کئی گٹا پورا بی۔ اچھے بچارے کئی گٹا ای پارسی لوپ پورا بیتے۔ نی ہمیں گرو ہے، چیلے ٹیلگ درتکا کہ نی روگنانی حساب کتاب ٹیمت کا۔ کہ ادا بغیر منیگا کسی گٹا پورا نہ بی۔ روگن من وارتا۔ گوشی، گرو جی، من چون بکناں؟ گوشی، تی دوا ہمیشے۔ اڑے من اندے ملکا شر نہیں کہ من روگن وراں، گوشی۔ من گوشت وراں۔ آتکا، آتکا، ہر کسی گٹا دینتی پورا نے وقتی کہ اشی گورا کی آتکا۔ اشی گٹا کے داتش بس گوشے ہمشی کالبا پورا۔ گوشی بادشاہ سلامت اشی گٹا پورا، گوشی بس بیارتی اچھے تختہ سر بوشتارینتی۔ ایشی یعنی بیچارگانی ہم ورگ وارتگیں دپا جور بیتا۔ یہ اوشتاتا گوشی گرو جی، ہلت کا ہم مرد گوشی نا کی دوا ہمشی۔ ترا گوشتو ادا منند۔ گوشی منندا؟ نی چیے پریاد کنے؟ گوشی بس نی ہرچی بی غلطی بی، ہلت بکن منا بچائیں، من میراں۔ گوشی شر، پاد اتک ہمشی گورا اوشتات۔ گوشی بچا من اے سادا کشاں وتی گٹا کناں، تو کشے وتی گٹا کن، من کشاں وتی گٹا کناں، تو کشے وتی گٹا کن۔ گوشی گڑا ایشی پائدہ؟ گوشی پائدہ رندا معلوم بی۔ مرشد شو اوشتات، سادے وتی گٹا کن۔ جلاد گوشی منا پارسی بدے۔ اور مرید ء وتی گٹا کو کہ نا، بادشاہ منی نام گتا، تو چیا؟ تو برو بنند۔ ای وتی گٹا، چیا دیر بیتا؟ گوشی واجہ منی کیا پارسی بدے؟ ای گوشی منا بدے، گوشی منا بدے۔ ارے شما چیا چو جنگ پارسی سر تو گوشی منا، گوشی منا۔ گوشی مرچی کہ اے ٹیم پس گلاسیں ٹیم۔ گرو گوشی اے ٹیم انچینے کہ ہرچی کہ پارسی گٹا شوا مو سیدھا جنتا۔ نی من گوشاں کمبخت تو منی شاگرد ئے، من تی استاد آں، جنت ء من رواں۔ اے گوشی نا من رواں۔ گوشی اڑے بے وقوفاں، بادشاہ نشتہ شما جنت ء برو۔ دارے منی گٹے دگش۔ عزیزان محترم، بادشاہ گٹا دیگ بی۔ نی ایشی آ و سکٹ بی ہمودا، نی ایشی آ گو کہ آ نندی، ایشی نا بتاچ۔ یلا دے۔ تو عزیزان محترم، تو حقیقت ایشی کہ اے مشرکین کہ ہستے تاں، اشاں خدائے خدائی را خدا بزاں چے سمجھتا بیت۔ ہر چیز آرتا شریدار اش کتا، ہر چیز آرتا ہور اش کتا، ہر چیز اش برابر کتا۔ تو بہرحال عزیزان محترم، تو عربستان توکا جنگ بے شمار بیتگ۔ کشتا اشیا، گوشی، اشیا من بیر نگراں، من آئیا منی پت ءِ مٹ آئیں۔ گوشی، آ بے گناہے، آئیا کشے۔ اشیا من وتی مٹ نہ کناں، اشیا من وتی پلانا نہ کناں۔ اے عربانی دستور بیتا، عزیزان، عرب و بلوچ براتاں، اے ہمے اثرات ہستاں، مئے گو تو شمئے توکا ہم۔ بہرحال عزیزان محترم، اور یک برے کہ زہم درتکا بیتا، گڑا نی بند نہ بیتا، اشیا اشی مردمے کشتا، آیان اشی مردمے کشتا، اشیا آئی مردمے کشتا، گڑا پشت در پشت شتا۔ ہرچیا کہ بیر نہ گتگاں، گوشی، اے بگائے، گوشی، بیرا نگری وتی پتیگا۔ آئی را شرم دیائینتگے، آئی را گویا کہ جوش داتگش۔ شعرانی توکا کتگے، جنینا شعر جتا، آئی را خوار کتا۔ شمارا معلوم بیگ لوٹی، وقتی کہ جنگ بدر توکا مشرکاں شکست وا، مشرکاں شکست وا، جنگ بدر توکا اشانی 72 سردار کشگ بی۔ اے وقتی کہ واپس اتکاں، نی جنگ احدا گڑا جنین گون بیتاں۔ جنیناں گو کہ شمارا پشتا تچگ نی، اگہ پشتا تچے گڑا مئے سریگا سرا بکنے، مئے چوڑینگا دستا بکنے۔ جنین بھی گون بیت اشانی گون۔ ابو سفیان جنین ہندا بھی گونا۔ آئیا ہمیں گویا کہ عہد کتگا، قول کتگا کہ منی اگر امیر حمزہ کشگ بہ بی تو ما آئی ءِ گوشا، پونزا، لنٹاں معاذ اللہ براں، بندیکی کمایاں، ہار کناں، گٹا کناں۔ اور آئی ءِ سینہ ءِ سرا ننداں، آئی ءِ جگرا را کشاں، چانکو ءَ زیراں، اور ہمیں جگرا را کچئی ءِ دپا کناں، جایاں وراں۔ اے جنین ءَ سوگند وارتا بیتا ہندا۔ تو عزیز محترم، او اے بدبختہ ہنچو کو ہم وقتی کہ حضرت امیر حمزہ شہید بی رضی اللہ تعالی عنہ وحشی دستا چی، گڑا اے بدبختیں جنین ہمودا میدان جنگ توکا موجود آت۔ حضرت امیر حمزہ جسم مبارکہ را مثلہ بنائیں، گوش، پونز، دپ، سنٹ، خنجرے کشت، برانی کتاں، بندیکے کنڈیکے توکا کماتنتے، گٹے کتاں کہ منی ہارے۔ پدا خنجرا را زرتی، سینہ پاک آئی مبارکیں تل کتے، جگر و کلیجہ کشتنتے، جائگا لگے۔ تو جنینا شرم دیائینتا بیتگاں کہ شما بزدل اتاں، شما چش اتاں، شما فلان اتاں۔ اگر اے ڈولا کنے شما دگبری مئے لوگا میایتاں، ما شما را نیلیں۔ تو ہمے وجہ چہ اے سلسلہ جنگ و جدال و فتنہ ءِ بازار سک گرم بیتا۔ آ مردمیا کہ جنگ نہ کتا، گوشی بزدلے۔ کمکے کمکے اثرات اسلام توکا بھی بیتگا، لیکن آیانی غلطی قدم بیتگا، اشانی جہاد واسطہ بیتگا۔ احد جنگ قصہ۔ یک صحابی پیغمبر ءِ کہ پاداں چہ کمو معذور ات، لنگ ات، ایشی ءَ را سئے چار چک اتاں ورنائیں، ہمیشہ جہاد ءَ شتا، جنگش کتا۔ ایشی ءَ گوشتگ ات کہ امبرا من بھی رواں جہاد ءَ جنگ کن۔ ایشی جنین ءَ، یعنی چکانی مات ءَ ایشی ءَ را گو، ارے تو نی بنئی کا ایشی جنگ کنا، پاد تی لنگے تو رو نی جنگ کنے۔ نا نا من جنگ کناں۔ چی جنگ کنے؟ اشی روے خامخہ تیرے زوال کنے۔ تتک تو نہ کنے، سرت تو نہ کنے، پاد تئی لنگے۔ اشیا غیرت گت۔ شت پیغمبر گورا، گوشی، واجہ منا اجازت بدے، من جنگا کایاں۔ گوشی، تو معذور ہے، خدا شمے سر فرض نہ کتا کہ لنگ وغیرہ معذور ہیں۔ گوشی، نا واجہ، منا اجازت بدے، منی چک بھی گونا، من وتی چکانی کشا بے۔ حضور ءَ ایشی محبت و شوق دی، اجازت داتے۔ شر تیاری کن بیا۔ اے اتک وتی سلاحانی زیرگا لگے، تیاری کنگا لگے۔ جنینا جست کو، ہاں، گوشی، ما ہمشی روگایاں جہادا۔ گوشی، نیم راہ پدا ترے کائے۔ سبحان اللہ، جنین گپ۔ انی روئے داچی لوگ پشتا پدا واپس کائے۔ نا، نا، ما واپس نہ آئے۔ تو کائے۔ جنین مقصد چی ہے؟ مقصد اشا کہ بلے جوش کہ اشیارا برو وتا قربان بکن اسلام خاطر۔ اشیا چے کو؟ ہمودا لوگا دزماز گت، مصلی پچ کو، دو رکعت نفل ونت، دست چست کتن دعا لوٹتے۔ اے اللہ، جنین نی گوش دار۔ اے اللہ، منا اے جنگا کہ من روگا، منا پدا واپس وتی لوگا میار۔ ہاں، دعا ءَ بچار۔ اے اللہ، منارا پدا واپس، منی لوگا پدا واپس میار۔ بس، شو جہاد، جنگ بی، اے اللہ بندہ شہید بی۔ شہید بیگا رند اشی جنین ءَ را حال رسے کہ بیا تئی لوگ واجہ شہید بیتا۔ اے درک کنان ہشترے زرتے شو کہ من وتی لوگ واجہ لاشا را زیراں، عزت و شان گوما کایاں، جنت البقیع دفن کناں، مدینہ قبرستان۔ شو اودا لاشا را زرتے ہشتر سرے کو، نی کہ ہشترا را کہ گلینگا لگے دیم پہ مدینہ شہر نیمگا، ہشتر دیما پدا احد نیمگا کرو۔ جنت گلینیتے دیم پہ مدینہ شہر نیمگا، ہشتر پدا جبل احد نیمگا رو۔ حیران بی۔ گوشی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے منی چکانی پت شہید بیتا، من لوٹاں برانے مدینہ توکا اشی را دفن بکناں، من ہرچند رواں ہشتر مرچی نہ منی، ہشتر واپس کن۔ حضور فرمان کو کہ تئی چکانی پتا لوگا چی درائے گے وقتا دعائی لوٹتا؟ گوشی، ہو، دعا لوٹتگے کہ اے اللہ، منا را پدا واپس میار مدینہ۔ بس گوشی، تئی مرد دعا قبول بیتا، ہشترا را حکم بیتا خدائے کہ خبردار اشی لاشا را نیارتا۔ اشی بلے ہمدا گو شہیدانی گو مکل بیتی۔ مقصد عرض کنگے اشی عزیزان محترم کہ اے جذبہ، یعنی اسلام ءَ مسلمان بزدل نہ کتا۔ بہادری ءِ جذبہ کہ بیتا، آ جذبہ باقی پش گیگتی، لیکن پیسرا اے زہم غلط چست بیتگانی، اسلام ءَ صحیح راہ آئی ءَ را پیداشت۔ پیسرا اشانی زہم غلط چست بیتا، یک دگری چکا نی گوشتے، نا، اللہ راہ درایتاں، وتی جوہر ءَ بہادری ءَ پیش بدارتاں۔ اسلام گوشی کہ شما بہادر ببے، لیکن بہادری ءَ وتی براتانی سر خرچ مکنے، خدا راہ بروے بہادری بکنے۔ تو عزیز محترم، تو اے تمام خرابی موجود بیتگاں کہ اللہ قرآن توکا فرمائنی، فبما، واذکروا نعمت اللہ علیکم اذ کنتم اعداء فألف بین قلوبکم فأصبحتم بنعمته اخوانا۔ اللہ فرمائنی، منی نعمتانا یاد بکنے، وتی گوستگیں زندگی ءَ بھی بچارے کہ منی نبی آیگا چی پیسر، منی قرآن آیگا چی پیسر، شما کجا حالت توکا اتے؟ شما یک دگری خونانی تنگ گروک اتے، شما یک دگری عداوت و دشمنی آ چی شما دل پر اتاں، شما بغض و عناد و حسد آ چی شما سچگا اتے۔ لیکن نبی محمد رسول اللہ برکتا چی، قرآن برکتا چی، من شما را چری آسا چی کشت۔ اور من بغض و حسد و عداوت و دشمنی و کینگ بدلہ شما دلانی توکا الفت اور محبت پیدا کت۔ اور یہ ہما الفت و محبت خدا گوشی من شمے دل توکا پیدا کتا۔ وتی نبی آرا گوشی اللہ، وتی نبی آرا گوشی، گوشی اے منی نبی، اگر تو زمین و آسمان پر کدا خزانہ خرچ بکتینتی تو اشانی دل یک نہ کتگتا۔ اشانی دشمنی انچیں سختیں دشمنی بیتا کہ اگر تو زمین اور آسمان درمیان سہر و چاندی خزانہ تو خرچ بکتینتا، تو اشانا تو دوست نہ بنائینتگت، کت نہ کتگا، لیکن من اللہ اشانا طرفت العین توکا دوست بنائینت۔ ولکن اللہ حب الف بین قلوبہم، اللہ اشانی دلانی توکا الفت پیدا کو۔ عزیزان محترم، یہ خدا احسان ہے، یہ خدا کرم ہے۔ مزنیں احسان خدا ءِ ہمشے کہ مارا محمد پیمیں نبی داتے اور مارا قرآن پیمیں کتاب داتے، بیت اللہ پیمیں مارا قبلہ نصیب کو، اسلام پیمیں مارا روشن مذہب نصیب کو۔ لیکن بدنصیب ہمائیں کہ آئی چمہ نام اشتا اور ای نعمتانی قدر پجا نیا۔ فرمائنی تے، حضور فرمائنی کہ چو مبی کہ منا چہ رند شما پدا ہما چات توکا بروئے بکپے اور پدا کافر بہ بیتا۔ یضرب بعضکم رقاب بعض، چو مبی یک دگری گردنانا پدا جنگ شروع بکنے، یک دگری آرا زاد یک شروع بکنے۔ حضور حدیث فرمائنی، سباب المؤمن فسوق وقتاله کفر۔ فرمائنی تے مومن ءَ را زاہ دئیگ کہ استیں گناہ عظیم۔ یک مومنے دگہ مومنے ءَ را زاہ بدنتے، بہتان ببندیتے، غیبت بکنتی، فرمائنی اے گناہ عظیمی۔ وقتاله کفر، اور یک مومنے گوں دگہ مومنے گوما جنگ بکنتی، اے یک کفر حبرے۔ سبحان اللہ۔ مرچی محمد حبر کئے گوش داری؟ او مسلماناں، ہما غلطی راہ چی شمارا محمد کشتا، مرچی پدا ہما غلطی راہ شما روگا ہے۔ عزیز محترم، ہما غلطی عزت نفس کہ مشرکاں دعویٰ کتا کہ ما اگر بمنا و زیر دستی بمنا، گڑا ما بزاں بزدلیاں۔ نا، نا، تو بزدلی نہ، عزیز محترم۔ چنانچہ یک واقعہ ہندوستان ہے، مشہور واقعہ، حضرت تھانوی رحمت اللہ تعالی علیہ بیان کتا۔ مولانا اشرف علی تھانوی جند وتی واقعہ زمانہ ہے۔ نبشتہ کتگے کہ منی زمانہ، منی وقت توکا، یک شہری توکا، یو پی گا، یک سیری بی، نکاح بی، سالونک لوگا شو، سہ روچا رند بس شور بی کہ برات گوہارش نکاح داتگ۔ شاہد درتکاں، شیر میچینوک درت کہ میں شان شیر میچیتا۔ نی حیران بیتا کہ چی بکنی، چی بکنی؟ گوشی برے زنڈیں عالمے آ جست کنی۔ زنڈیں عالمے مقصد آئینی ہمیشہ کہ مارا ہمیں میں چیزدارا پدا پر مری چی۔ چیزی کہ بیتا، نی پر ریچگ مبی، زنڈیں عالم گڑا ایشیارا، بلکہ راہ کشی۔ گوشی آتکا منی گورا۔ واجہ تو زنڈیں عالمی، ما تی نام اشکتا، قرآن تفسیر بھی تو لکھتا، اور خدایا تی دل چم روشن کتگاں، یک بزرگی ہم، اے ڈولیں، اے ڈولیں حبری بیتا، نی تو راہ مارا سوج بدے۔ مولانا گوشی، میں اشانا جواب تا کہ نکاح ہی نہ بیتا۔ برات گوہار نکاح کدی جائز ہے؟ صد برا ملا آمنت باللہ بوانی، ان نکاح برات گوہار و نبی نہ۔ اشانا برو جدا بکنے۔ اور خدا گورا معافی بلوٹے کہ غلطی شمے دستا یہ کار بیتا۔ اور بگشی نشانا۔ گوشی ما و شرمندہ بیں، انچو ما ڈوہل سرا خرچ کتا، انچو ما بٹانی سرا خرچ کتا، انچو ما سیرے سرا خرچ کتا، ما و شر جو دو جہان بیں۔ گوشی نا، شما شر نہ بے، بلکہ شما شر بے۔ دنیا اشکنتے چی گوشی؟ گوشی بچار چونے نیکیں انسانا، چونے نیکیں انسانا وقتے کہ شریعت مسئلہ اشانا معلوم بی، فوراً عمل کتے، پرواہ نہ داشتے کہ مارا انچو نقصان اتکا۔ گوشی نا، ما گوشتگا کہ تو زندیں عالمی ہے، تو راہ درگیجے، بلے تو ہچ ای خبر و میں مسیت ملا بھی مارا گوشتا چا۔ ہاں، گڑا نی گوشت زنڈیں عالم چی ناجائز جائز بکن، حرام آرا حلال بکن۔ ای جہالت حبرے۔ فرمائنی دگی یک واقعہ بیان کنتے کہ یک کہ وقتی کہ ما اے ڈولا کہ گوشی ہمیں واقعہ ہیں، ہمیں واقعہ قصہ توکا بیان کنتے کہ وقتی کہ ما آئیارا کہ وقتی کو ہچ صورت دیگہ راہ نیستے، نی من چی گوشی، بلے مولوی صاحب ترا خبر ہے؟ مولانا گوشی، من جست کو چی زانا؟ گوشی، بلے ایشیا زانا چی؟ دو سہ روچا زانا شیر متکا؟ ایشیا بس یک ساعتی کم کی شیر متکی۔ مولانا گوشی، ما آئیا رگو کہ اگر یک ساعتی نہ، اگر 5 منٹ بھی شیر متکی گی، ہاں بس خلاص، برات گوہار بیتا۔ تی اے کار بھی خراب بی۔ گوشی بلے یک گٹے واجہ وارتگے، نی بندی دروگ سر دروگاں کہ بنا راہے برسی۔ یک گٹے متکگی، گوشی اگر یک گٹے متکگی ہم ای برات گوہار بیتا۔ شیر کے لاپ توکا شو برات گوہار بیتا۔ دیتی کہ ہاں، شیر لاپ توکا شو۔ گوشی واجہ بلے نکاری چکی بیمار جانی آ، ایشی ہمیں شیر کے وارتا پدا شانت انتے واجہ۔ ہاں، گوشدار۔ ہمیں شیر کے وارتگے تا پدا شانت انتے واجہ، نی و جائز ہے نا؟ مولانا گوشی، ما آئی ءَ را گو کہ یبرے کی چیز شیر کے لاپا شد، وقتے کہ حرمت ثابت بی کہ برات گوہارا، نی اگر شانی تی شر، نہ شانی تی شر، نی پدا پریچگ نہ بی۔ نی نرنڈانا شو گوشی، من گوشتا زنڈے ملائے، بلے بس ایشی ءَ منی واسطہ ہچ راہ در نہ گیت۔ اے انسان ءَ بچا ہیلہ و حوالہ کن، جائز و ناجائز، دروگ مروگ سر مہ سر کن کہ کجا منا مسئلہ در بے منی واسطہ۔ بہرحال عزیزان محترم، تو اے خرابیاں چہ اسلام ءَ مسلمان کشتہ بیتگاں، لیکن مرچی پدا ہمے خرابیانی توکا مسلمان روگا۔ پمیشکا مئے حالت بھی خراب ہے۔ اے سلسلہ انشاءاللہ پدا باندگی شپا من شمئے خدمت حاضر بیاں۔ پدا ہمے سلسلہ پشکپتگیں مضمون آرا من پورا کناں۔ دعا بکنے کہ اللہ تعالی اے مجلس آرا قبول بکاں۔ اللہ تعالی مئے گو شمئے گناہانا معاف بکنتیں۔ اللہ تبارک و تعالی اے سیر و عروس آرا بابرکت بکنتیں۔ اللہ تعالی اے میتگ سرا وتی رحمتانا نازل بکنتیں۔ اللہ تبارک و تعالی مئے گو شمئے دلانی توکا عظمت و محبت اسلام پیدا بکنتیں۔ الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا مرضا إلا شفيته، ولا دينا إلا قضيته، ولا حاجة من حوائج الدنيا والآخرة إلا قضيتها. اللهم اغفر لنا قبل الموت، وارحمنا عند الموت، ولا تعذبنا بعد الموت، ولا تحاسبنا يوم القيامة، إنك على كل شيء قدير. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. کہ زو شد نور ہا پیدا۔